بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، وعلى كل من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال تعالى: ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. وقال تعالى: يا أيها المزمل قم الليل إلا قليلا، نصفه أو انقص منه قليلا، أو زد عليه ورتل القرآن ترتيلا. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. رب يسر ولا تعسر، وتمم بالخير، وبك مولا نستعين يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا، وعملا متقبلا، ورزقا واسعا حلالا طيبا، وشفاء من كل داء. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا تقبل منا، إنك أنت السميع العليم، وتب علينا، إنك أنت التواب الرحيم. آمين يا رب العالمين. سمعت دين تي في دشك بايبون. السلام عليكم ورحمة الله وبركاته. أمي أبار وفنر دين تي في ركوتك قارئ القرآن والبروغرامو أسكي أفنر زيزي خانتك أمرشت شوريكوشن. আমি সবরে ওয়েলকাম জানাই, স্বাগতম জানাই, এবং আশা করলাম আপনারা ভালো আছেন, সুস্থ আছেন। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কাছে দোয়া করি, আল্লাহ তাআলা আপনারা সবরে ভালো রাখতা, সুস্থ রাখতা, আসমানি জমিনি বালা মুসিবত থেকে আমরা সবরে হেফাজতে রাখতা, আফিয়াত ও জিন্দগি দান করতা আমরা সবাই কই আমিন। আমরা মাঝে যারা অসুস্থ আছেন, الله سبحانه وتعالى شبر الشفاية كاملة عاجلة مستمرة دان خرطة ميتين نبعف خرطة من جنة الفردوس على مقام نصيب خرطة من الشبخ آمين. شمان تدشك الحمد لله. الله سبحانه وتعالى المهرباني، الله تعالى أمر ري أرو احتدين أمر زندگر مزي دان خرصون، أمر شخالي شستو بستا أمر قمتك ورتم برسي، أبون أمر সকালে ফজরের নামাজ আমরা আদায় করছি, কিছু সময় আমরা তিলাওয়াত করারও চেষ্টা করছি, জিকির আজকার করারও আমরা চেষ্টা করছি। এসব কিছু আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার তৌফিক দেওয়ার কারণে আমরা করতাম পারছি। আমরা আল্লাহ দরবারের শুকরিয়া আদায় করি, আমরা কই আলহামদুলিল্লাহ। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলায় খুবই সংক্ষিপ্ত সময় আমরা দিছেন, আর এই সময়ের বে আমরা কীভাবে আমরা মূল্যবান বানাইতাম, কীভাবে একটা আমরা কিমতি বানাইতাম,
এইটার লাগে আল্লাহ সুবহান ওয়া তাআলাই আমরা এই কোরআন নর মাধ্যমে সব কিছু আমরা জানাই দিছেন। আল্লাহ রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের মাধ্যমে এই কোরআন আমরা পাইছি। এই কোরআনের মাঝে সব দস্তুর, সব সমস্যার সমাধান, পারিবারিক সব কিছু আমরা এই কোরআনের মাঝে আমরা পাইমু। আমরা কোরআনে যদি ভালো মতে আমরা তেলাওয়াত করি, কোরআনে আমরা বুঝার আমরা চেষ্টা করি, উলামায়ে কেরাম কেরামের কাছ থেকে আমরা ওয়াজ নসিহা শুনি, তাহলে আমরা কোরআন অনুযায়ী আমরা জীবনে আমরা খাটাইতে পারব। এই জন্য আমরা লাগে জরুরি আমরা কোরআনে শিখতাম, সহি করি তাজুদের সাথে আমরা কোরআনে তেলাওয়াত করতাম, তেলাওয়াতের সাথে সাথে এই কোরআনের যে মিনিং যেগুলো আছে এগুলো আমরা পড়ার এবং এগুলার আমরা বোঝার চেষ্টা করতাম। উলামায়ে কেরামের কাছ থেকে মাসলা মাসাইল আমরা শিখতাম, এইটা উপরে আমরা আমল করতাম। আমরা যারা মা বোন হলে আছি, আমরা মহিলা যারা আছি, আমরা চেষ্টা করতাম যে আমরা মসজিদ, লোকাল মসজিদ হলো অনেক সময় প্রায় মহিলা হলোর প্রোগ্রাম হয়, কোনো সময় দর্স হয়, দর্সে হাদিস আছে, তাজউদের ক্লাস আছে, ফিকর ক্লাস আছে, এইগুলোর মাঝে আমরা যাওয়ার চেষ্টা করতাম, এগুলোর মধ্যে আমরা অংশগ্রহণ করতাম। তখন আমরা অনেক কিছু আমরা শিখতাম পারব। আমরা হয়তো ছোটোবেলায় আমরা অনেক মাসলা মাসাইল হল আমরা পড়ছি, কোরআন আমরা পড়ছি, কিন্তু এখন আমরা বয়স হওয়ার কারণে অথবা আমরা এগুলো চর্চা না থাকার কারণে আমরা অনেকগুলো আমরা ভুলে গেছি, অনেকগুলো আমরা রং করলাম। তো এইগুলো আমরা যদি যখন ক্লাসের মাঝে আমরা যাই বা খেয়ার কাছে আমরা পড়ি, তাহলে আবার এগুলো আমরা ইনশাআল্লাহ ঠিক হয়ে যাব। এই জন্য আলহামদুলিল্লাহ আল্লাহর কাছে আমরা শুক্রিয়া আদায় করি আল্লাহ তাআলা আমাদের যে এই যে চ্যানেলগুলোর মাধ্যমে আমরা গৌরব হইয়াও আমরা মাসলা মাসাইল শিখতাম পারলাম, গৌরব হইয়াও আমরা আপনার কোরআন ও তিলাওয়াত আমরা শিখতাম পারলাম। তো এই সবগুলা আল্লাহ সুবহান ওয়া তাআলার দান, আমরা এগুলা শুক্রিয়া আদায় করতাম। আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরা সবরে সহিভাবে কোরআনে বুঝবার তৌফিক দান করতাম আমরা সবাই হয়ে আমিন। ইনশাআল্লাহ এখন আমি সরাসরি তিলাওয়াত দিকে যাইমু। আমরা সূরাতুল বাকারার 262 থেকে সূরাতুল বাকারার 262 নম্বর আয়াত থেকে আমি ইনশাআল্লাহ আমরা সবক পড়বো। আমি যেভাবে প্রথমে প্রত্যেক বিগিনিং ও সবক পড়িয়া শোনাই, এরপরে ইনশাআল্লাহ তাজউদের রোজগুলো হয়ে দেবো, এরপরে আপনার কল দিকে আমি যাইমু ইনশাআল্লাহ। জাজাকুমুল্লাহ খৈর। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول معروف ومغفرة خير
من صدقة يتبعها أذى والله غني حليم والله غني حليم يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل جنة بربوة أصابها وابل فآتت أكلها ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير والله بما تعملون بصير أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون صدق الله العظيم أنت جدر روز قلاشون لك إن شاء الله سورة 262 تكي سورة البقرة الذين ينفقون ميم ساكن زار واو الف زبر أموالهم في سبيل الله ثم لا يتبعون أنفقوا منا ولا مد ولا أذل لهم أذل إدغام بلا غنة ولا أذل لهم ميم ساكن إزهار أجرهم أجرهم ميم ساكن إزهار عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول إدغام معروف إدغام ومغفرة إزهار ومغفرة خير إدغام من إخفاء من صدقة إدغام يتبعها أذى والله غني حليم يا أيها الذين آمنوا
لا تبطلوا لا تب قلقلت لا تبطلوا صدقاتكم ميم ساكن إخفاء بالمن والأذى ستوب قل لي والأذى بالمن والأذى كالذي إخفى ينفق ما له رئاء مد رئاء كده همزة إفر أروت همزة رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر صدق الله العظيم بارك الله فيك الله سبحانه وتعالى من الشبر صحيح قرية قرآن تلاوة قرآن توفي دان ورطة شماني تدشك أفنا practice خطة تخبات 226 تاكي سورة البقرة إن شاء الله تتكون هنا أفنا كول كان sorry 262 تاكي 262 تاكي سورة البقرة أفنا practice خطة تخبات زتكون هنا أفنا كول connect هنا كول connect واشتة شتة أفنا TV volume لي please meet خلي با تخونا أفنا نامارة شنطة فربا أميو أفنا شنطة فرمو এখন ইনশাআল্লাহ আমি সরাসরি আপনার কলর দিকে যাইমু দেখে আমরা সাথে আজকে আমরা সম্মানিত প্রথম কলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ওয়ালাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ভালো আছেন নিউজ আলহামদুলিল্লাহ আপনারা ভালো আছেন আলহামদুলিল্লাহ ভালো আছি দোয়া করব আল্লাহ তাআলা কবুল করে জিফলক ইনশাআল্লাহ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون نون نون কে তখন কে আপনি পুরো ওয়ার্ডটা শেষ হইব ثم لا يتبعون ما انفقوا منا ولا اذن ولا اذلهم ولا اذلهم منا ولا اذلهم اجد ولا اذلنا ولا اذلهم انه تو خڑا تو بننا اپنے اذل ہوئی تو خڑا تو بروج بھی کنو منن ولا اذلهم اچھا اپنے بزرا نامی کتا خرم اپنے اذا کنے ہوئن ار حمزہ رفی خڑا تو بننا اپنے دہو کتن اذلهم جی تو دوئی بار تین بار ہو جاتا اپنے پر بزرا نا ولا اذلهم منن ولا اذلهم عجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول معروف ومغفرة وخير من صدقة يتبعها أذى يتبعها أبرش من أذى غيره يتبعها إنه حمزة رفع زبور خلي يتبعها أذى أذى يكون لم بقوا بطولة أذى والله غني حليم يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم صدقاتكم بالمئن هنا حمزة خوي وصدقاتكم بالمن والأذى جي والأذى كالذي ينفق ما كالذي ينفقون قو لم بغرتنا كالذي ينفق ما له كالذي ينفق ما له رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر ٹھیک ہے بارک اللہ فیک
আসসালামু আলাইকুম ওয়ারাহমাতুল্লাহি ওয়াবারাকাতু। দোয়া করব ওয়া আলাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি। আমিন আমিন। ওয়া আলাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আপনাকে কবুল করতে মাশাআল্লাহ। আপনি সহিহ এবং শুদ্ধ হয়ে পড়ার চেষ্টা করছেন, আপনি তেলাওয়াত সুন্দর আছে, আর একটু খেয়াল করে আপনি প্র্যাকটিস করবা ইনশাআল্লাহ। লম্বা বাটির একটু খেয়াল করি, যখন আমরা তেলাওয়াত করবা কোরআন দেখে পড়লে আপনার লাগে আরও ভালো হইব ইনশাআল্লাহ। আল্লাহ তাআলা আমরা কবুল করতে আপনাদেরকে আমরা সাথে নেক্সট সময় তো গলার খেয়ে আসুন। السلام عليكم ورحمة الله وبركاته. جي افنار كول تا كانتو يجي افني اختو كيال السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلا سنة افنا. جي الحمد لله حضر افني بلا سنة. الحمد لله جي فوري لك ان شاء الله. جي حضر امدا دوي زنة فرمي حضر. ٹھیک ہے ان شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمثله كمثل الصفوان عليه تراب فأصابه وابل فتركه صلتا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل الحبة كمثل هبة بربوات جي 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 اختمي كما بعد افني ريلاكس وكا تو خمني بشي ولا لو خرج بعد مستيك كورون جي كمثل هبة كمثل الجنة بربوات واو بدا ألف نيكانو جنة بربوة أصابها وبلوم يخان يكان إنا باتي خور يكان زخانو لامبا خورتا وخان باتي خورون أصابها وابل فآتت أكلها ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير. جی ارا خیر فرتا السلام علیکم و علیکم السلام تو کیا کر رہی پلیز افنا تو تلاوت قرآن سندر کنتو اپنا لمبا وٹی میں جاتو جو و علیکم السلام جی پڑھ لے کہ انشاءاللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم على ود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب بالتجري من تحتها الأنهار له فيها من كل ثمرات له فيها من كل الثمرات وأصابه الكبار وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتكفرون.
ٹھیک ہے ان شاء اللہ بارک اللہ فیک اللہ سبحانہ وتعالیٰ اپنے تلاوت قبول کرتا ہے السلام علیکم وعلیکم السلام اللہ برکاتہ اپنے صحیح ہوں شد ہوئی فرائی چسٹا خرسن اور لمبا بٹی رہے ہمیں سلولی خوب بشی بیٹا سنتا خوری جو تو بشی ہم نے سلو فرمو اور ایک ٹائم را شندور موقعے نے اپنے سنتا خوری فرلا اور اس فرسٹ ٹائم فرلے ان کے سمے ان کو لمبا بٹی میں سوٹی جائے کہ اللہ ان شاء اللہ اللہ سبحانہ وتعالیٰ ہمارے شب قبول کرتا سمن تو شکم نے ہٹا بریک دے ان شاء اللہ بریک اوپر ابار اپنا تخویب اپنا ہمارا استقبال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ شمانت الدین ٹی وی درشک بھائی بن الحمد للہ ہمارا بریک آفر ہے ابھر اپنا شام نے قاری القرآن پروگرام نے حاضر ہوئی سی امی آشا خرام اپنا زیز خان تک ہمارا سطح خون شرک ہوئی سن اپنا بالا سن سست آسن اللہ سبحانہ و تعالیٰ کس دعا خری اللہ تعالیٰ ہم نے شبر بالا رکھتا سست رکھتا آسمانی زمین بالا مصیبت تک اللہ تعالیٰ ہم نے شبر حفاظت رکھتا امن مظہر و سست آسن ہمرا دعا کری اللہ سبحانہ و تعالیٰ شبر شفا کاملہ عجلہ مستمر دان ہوتا بشش کری اخن ہٹا ہمیں ایک میسج پھائی سے ہمارا فرینڈ تہن ہارٹ اٹیک ہوئی سے ہاسپٹل آسن تہن آپریشن ہوئی سے اپنا شبہ کے ساتھ دعا درخواست کری اللہ تعالیٰ تہن شفا کاملہ عجلہ مستمر دان ہوتا آمین یا رب العالمین ہمرا ذرا میتین سن اللہ سبحانہ و تعالیٰ شبر ما افخر تعبا جنت الفردوس اعلى مقام نصيب خرطا من الشبخ امين يا رب العالمين ان شاء الله من اي سيجمنت سوره البقره 267 تك ان شاء الله سوره البقره 267 تك ان شاء الله من سبق فرمو ابي سبق فر يسنمو افر افنا كوره دك شر شر دي ان شاء الله جزاكم الله خير بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم والله واسع عليم يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب وما أنفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله يعلمه وما للظالمين من أنصار إن تبدوا الصدقات فنعما هي إن تبدوا الصدقات فنعما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم
ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير والله بما تعملون خبير ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تنفقوا من خير فإن الله به عليم صدق الله العظيم এখন আমরা সরাসরি আপনারা করে দিকে দেইমু আমরা সূরাতুল বাকারার 267 থেকে সবক পড়ব ইনশাআল্লাহ আপনারা কাছে অনুরোধ থাকব যে আপনারা কোরআন কুল্লিয়া এখন থেকে মাশ করা শুরু করে দিবেন 267 সূরাতুল বাকারার থেকে আমরা ইনশাআল্লাহ সবক পড়ব আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদের সবার কবুল করতে থেকে আমরা সাদা আমরা সম্মানিত করার খায় আছেন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته بلا سنفنا الحمد لله وزركم دات وفني جي يمي شنة فرلوك إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذين إلا بآخذيه إلا أن تغمدوا فيه واعلموا أن الله غني حميد الشيطان يعيدكم
الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. ٹھیک ہے سر، بارک اللہ فیک، اللہ سبحانہ وتعالیٰ رحمت اللہ وتعالیٰ قبول کرتا. پلیز بوزا چیسٹا خور باب ایتا خوبی بات لگے دے بار بار او سیم مسٹیک گلا ہوئے خن ایتا اپنا منو جگ دو دے شنو نا اپنا ایبان ایتا رے منی فکس خور آج دو چیسٹا خور نا تاولے ایبا بے فورتے دا اخبا کنو شما فکس ہوئی دو نا ایتا اللہ تعالیٰ عنہ شبر خبر دا ہم لے اخون نیکس کرو دیکھ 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 وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بلاسن الحمد للہ فرمایا بلاسن الحمد للہ حضرت بول بلاسن الحمد للہ جی پڑھ لو ان شاء اللہ ان شاء اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یؤتی الحکمۃ من یشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب وما أنفقتم نفقة أو نذرتم نذر فإن الله يعلمه وما للظالمين من أنصار إن تبدوا الصدقات فنعما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير. ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تنفق من خير فإن بارك الله فيك. وعليكم السلام ورحمه الله وبركاته. بارك الله فيك، الله سبحانه وتعالى فنت الله تقبل قد ما شاء الله افن صحيح ان شاء الله غريف فرج استغفر ما شاء الله شنت الله تيسه يبقى امرا شوب ان شاء الله چستا قطم আর আমারও চেষ্টা থাকে যে আপনারা যত ওনে খষ্ট করিয়া সময় বের করা আর আপনারা সাইরা ও যে কোরআন আপনারা সহিহ হইতো এই জন্য একটু শক্তভাবে আমি ওনে সময় কই এটা আপনারা হয়তো অনেকে মাইন করতে পারবেন কিন্তু আমার যোতা খেয়ে দিলি যে আমি চাই যে আপনারা 100% কোরআনে সহি করি তাহলে একটাও আমার হাসানার মাঝে আমার অ্যাকাউন্টের মাঝে ইনশাআল্লাহ কেয়ামতের দিন এটা আমি সওয়াব পাইমু. এই জন্য আমার যোতা খেয়ে যে আপনারা সুন্দর করি এবং সহি করি প্রত্যেকটা তলফুজ প্রত্যেকটা হরফ কীভাবে আদা হয় এটার আমার চেষ্টা থাকে ইনশাআল্লাহ আল্লাহ তালা আপনার সবাই কবুল করতে আমিন. দেখে আপনার সাথে আপনার নেক্সট কলার খেয়ে আসেন. সালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাত. الحمد لله فرما بلاسون الحمد لله جي فول لك ان شاء الله. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الأذين يفئكون أمرأهم بالليل والنهار إذا والنهار
من المس تقول لي من المس من المس ذلك بأنهم قالوا إنما الأبائهم مثل الربا آمين آمين. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فرنت الله وتقبل قطة ما شاء الله أفني سهيبه وشد غوري فرحة جستخزن ما شاء الله شمد تلاوة سعر بشخري إن شاء الله تلاوة خطة تخبى ومش خطة تخبى إن شاء الله যত বেশি আমরা তেলাওয়াত করবো মাস করবো আমরা দিন দিন আরও তেলাওয়াত আমরা উন্নত হইব ইনশাআল্লাহ আল্লাহ তাআলা আপনার সবাই কবুল করতে আমিন ইয়া রাব্বুল আলামিন দেখি আপনার সাথে আপনার নেক্সট কলার ফ্রি আছেন আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বারকাতু আলহামদুলিল্লাহ হাউ আর ইউ আসিফ সরি আরিফ ওকে আসিফ অন ইওর রিড ইনশাআল্লাহ থ্রি অফ ইয়েস টু অফ ইউ ওকে ইনশাআল্লাহ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون هم فيها خالدون يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار عسير والله لا يحب كل كفار أثيم إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون ولا هم يحزنون بارك الله فيك مي الله سبحانه اكسبت يور سيتيشن وعليكم السلام ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته الحمد لله فنان بلاسون الحمد لله جي افنا اسيف ناين اسكي اسيف اسكول دي كولج ঠিক আছে ইনশাআল্লাহ جي افنا فولي لوك ইনশাআল্লাহ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم
فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون، وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة، وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فينا تلاوة قبل قطة ما شاء الله فينا سيهما وشد دور فراج اشتغسون عرب الشهر إن شاء الله براتيس قلل عرب تلاوة شندوري بو إن شاء الله أمرا يخون نكس كلو ديك دائم ديك أمرا سلام الله شمال انتو كلا القياس. السلام عليكم ورحمة الله وبركاته. جي فينا أمرا شتاشون. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. حضور بلا سنة الحمد لله فينا بلا سنة يا الحمد لله بالدعاء قربه. الله يرزقك بقدر جيب لك إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا يوما ترجعون فيه إلى الله، ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه، وليكتب بينكم كاتب بالعدل، ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليملل للذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا. ٹھیک ہے ان شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فينا تلاوه قبل قطه ما شاء الله ابن سهيم شد دوري فراج استغفرسن ارى ان شاء الله بشكر براكتس اور با مشكور با تلاوه خود تخبا ان شاء الله الله سبحانه وتعالى من الشبر قبل قطع الله سبحانه وتعالى من الشبر محنة قبل قطع آمين يا رب العالمين. شكرا لكم شكرا راح بريك دائما إن شاء الله بريك وفري أبار وفرنا دخيبو أفنا من التقبى. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. شمانة ودين تبي دوشك بابن الحمد لله أمرا بريك وفري أبر وفنا شمن قاري القرآن وبرنامج نحضر ويسي أمي أشاق الرحمة فنا رازي زخان تقام رشد يخون شديك ويسون فنا بلا أسون شستو أسون. الله سبحانه وتعالى قصد واخر الله تعالى من الشبر بلا رختة شستو رختة أسماني زميني بلا مصيبتك الله تعالى من الشبر حفاظ درختة. الله سبحانه وتعالى أمرا صحيبة بالقرآن لي تلاوت قرار صحیح بابے شک بار امون شک بار اللہ تعالی امرا توفیق دان خطا آمین یا رب العالمین. انشاءاللہ امرا ای سیگمنٹ سورۃ البقرہ 281 I believe 281 جو 281 اور کسوں شبہ کریسے انشاءاللہ یہ گورت گمرا شروع کرمو پرتمی سبق پڑھیا میں شروع ایمو انشاءاللہ افرے اپنا کولت کے شروع شروع زیمو انشاءاللہ. جزاکم اللہ خیر. بسم الله الرحمن الرحيم.
فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل. واستشهدوا شهيدين من رجالكم، فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى، ولا يأبى الشهداء إذا ما دعوا، ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله، ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها، وأشهدوا إذا تبايعتم، ولا يضار كاتب ولا شهيد، وإن تفعلوا فإنه فسوق بكم، واتقوا الله ويعلمكم الله، والله بكل شيء عليم وإن كنتم على سفر ولم تجدوا كاتبا فرهان مقبوضة، فإن أمن بعضكم بعضا فليؤدِّ الذي اؤتمن أمانته وليتق الله ربه، ولا تكتموا الشهادة، ومن يكتمها فإنه آثم قلبه، والله بما تعملون عليم. لله ما في السماوات وما في الأرض، وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله، فيغفر لمن يشاء ويعذب من يشاء، والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون، كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به،
واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. بارك الله فيكم. الله سبحانه وتعالى من الشبر السهي قري قرآن تلاوة قرآن توفيدا نورتا شمان الدشق أفنا سورة البقرة 281 نور كسو أمشو بكريوزر وخان تقامل إن شاء الله تلاوة قرمو إن شاء الله سورة البقرة شش قرمو من إن شاء الله. بارك الله فيكم. دي قمنا سدام رشمان تقول الخياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلا سنه الحمد لله فنا بلا سن الحمد لله يقول لك ان شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإن كان الذي عليه الحق عليه الحق عليه الحق فإن كان الذي عليه الحق صحيحا أو ضعيفا أو ضعيفا أو لا يستطيع أن يضل هو فليملل وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إلى ما دعوا ولا يأبى الشهداء بشكل ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله. جي تيجي إن شاء الله. بارك الله فيك. الله سبحانه وتعالى فنا تلاوة قبول. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى فنا تلاوة قبول ما شاء الله. نفني سايبهم شو الدغري فرا تستغرسن. ما شاء الله شو نتلاوة يسارع توكي على الخير إن شاء الله. لما بترك على الخير على برتيس خلا تستغرب إن شاء الله. جا ذلك هو نمرة next كله ده كده ذكر مش نمرة شو ما أنتوا كلا خير أسون. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلا سون فنا. الحمد لله. أحنا بلا سن نزول. الحمد لله جيه فرلك إن شاء الله. إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذلك وقت أقصد عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضر كاتب ولا شهيد
وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فرحت الله وتقبل قدر ما شاء الله. أبن السهيمة وشد خوري فرحة جشتا خرسون أربش خوري إن شاء الله برتي صربة أرو تلاوة خطة تحبا إن شاء الله. الله تعالى من الشبر قبل قدر. الله سبحانه وتعالى من الدنيا آخرت كمي بدان قدر. آمين يا رب العالمين. أمنا يخون نكس كل دقيقة دائم دقيقة أمنا شتمنا شمعنا تقول الخياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. جي فين هو شنو دبرني؟ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلا سنة فنا؟ الحمد لله بلا نادوا عبد المجيد. الله تعالى فنا الشفاء دان خرطة إن شاء الله جي فروك. بفنا فروجي سيرة بسنا. الله تعالى فنا الشفاء كاملة عاجلة دان خرطة إن شاء الله أفني تلاوت خرطة. الله يمنا عمود من قلب وطن وطن. آمين آمين. لا يمنا شيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن كنتم على كبد ولم تجدوا كاتبا فرهان مقبوضة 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 وإن أمن بعضكم بعضا فليؤدي فليؤدي الذي تمن أمانته أمانته ربه ربه ولا تكتموا ولا تكتموا الشهادة ومن يكتمنا دمها ومن يكتمنا دمها فإنه آثم قلبه والله بما تعملون عليم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله. عرفت بالأروى؟ أنت من أنت؟ يفعل لك أفنى سأشغل لك أفنى. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه وكتبه لا نفرق بين رسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. أروح فرطاني شاش أقول لك دلوقتي لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا أو أخطأنا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إثرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ما شاء الله بارك الله فيك.
السلام عليكم دعاء جرب بالله لكن الله تعالى يفنى الشفاء كاملة عاجلة مستمرة دان غطة الله سبحانه وتعالى يقول آنور وزل الله فنا رحم شفاء دان غطة إن شاء الله أبن الدعاء خبر من الشعب الدعاء خبر من اللقي إن شاء الله ما شاء الله شمد أخرى أبن التلاوة خرسن أبن سورة البقرة شش خرسن الله تعالى من الشعب قبل غطة آمين يا رب العالمين أمر يا إخوان إن شاء الله سورة آل عمران إن شاء الله شور خرمو لقام نرسل من الشعب مانيتو كل الخياسون السلام عليكم ورحمة الله وبركاته. دي افنا مال شنت براني امرا نيكس كولو ديگه دايم السلام عليكم ورحمه الله وبركاته افنا كول كونكت ويس افنا تو كه الله اوكي ان شاء الله بليز السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته بلا سنفنا الحمدللہ ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ فنا ٹی وی ولیوم پلیز میٹ کھولو گا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحق القيوم الحي القيوم حي الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام إن الله لا يخفى عليه شيء همزة لك الله وكا شيء في الأرض ولا في السماء السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيك الله سبحانه وتعالى حمد الله وتقبل قد ما شاء الله نفني سيهي بمشو الدوري فرعي تستخزن ولا في السماء يكنو اندي حمزه ريو كليار خور لك بو تكون ستوب هرمو ان الله لا يخفى عليه شيء في الارض ولا في السماء حمزه رفري ستوب هرمو ان شاء الله بارك الله فيك الله سبحانه وتعالى من الشبر قبل قدر الله سبحانه وتعالى من الدنيا اخرتكم يا بدان قطه امين يا رب العالمين امنا يا اخوان نكست كولا ديك دايمو ذيك عمر الشيطان من الشمان تقول لك رياسون السلام عليكم ورحمة الله وبركاته جي فنا عمر الشيطان دبراني عمر النكس قول لديك ديك السلام عليكم ورحمة الله وبركاته شمان تقول لك فنا عمر الشيطان دبرا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بلا سنة فنا الحمد لله ما لا يغفر الحمد لله جه فلك إن شاء الله إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو الذي عزيز الحكيم هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات وأخر وأخر متشابهات
فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب. ٹھیک ہے سر، ان شاء اللہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، بارک اللہ فیک. اللہ سمد الفنت اللہ تقبر قطع ماشاء اللہ اپنے صحیح ہوں شدہ حریف اللہ چشتہ حرسن ماشاء اللہ شندو تلاوت اسارہ بشور ان شاء اللہ پارٹی سوربا اللہ سبحانہ و تعالی شب قبول قطع اللہ سبحانہ تعالی عملہ دنیا آخرت کا میہ ودان قرط عملہ شب قی آمین یا رب العالمین. ہم یہ نیکسٹ کال دیکھ دیں گے ہم نے شمانت کو رکھا ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بالا سن حضور. الحمد للہ فنا بالا سن. جی الحمد للہ حضور، ہمارے خویا دیبا کن جگہ تھا کہ ہمارے ٹی وی اخرے وانا اپنے سورہ آل عمران اور 8 نمبر آیت تک شروع ہو رہی ہے ان شاء اللہ. جی آل عمران اور 8 نمبر آیت تک 8 اور 11 نمبر پڑھی ہوا. جی حضور. آٹھ نمبر آئے ربنا لا تزغ قلوبنا. جی ان شاء اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. بعرف القلق الغربة. إنك أنت الوهاب. وهاب قلقلة يتم قلقلة. إنك أنت الوهاب. جي. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه، إن الله لا يخلف الميعاد. جي إن الله لا. إن الله لا يخلف الميعاد. إن الذين كفروا لم تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا، وأولئك هم وقود النار. كدأب آل فرعون والذين من قبلهم، كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم، والله شديد العقاب. بس تيجا سيدي بارك الله فيك. الله سبحانه وتعالى فنت الله وتقبل وتأفني أتو براتي صبر بشكر إن شاء الله. رو تلاوت خود تخبا اما استے استے اخ حیات لے خو اخبار ان شاء الله پرتے سربا سلولی فورا چستا خوربا بشی اڑاڑو خوربا نا ار منی اٹر تھڑا اڑا خور گیا ون اسو میں ہمرا بالا فورا رو ہمرا بگڑائی لے ون اسو میں اللہ سبحانہ وتعالی ہمرا سبحانہ قبول کرتا امین یا رب العالمین. دیکھ ہمرا سری ہمرا اٹا بریک دے ان شاء اللہ
بريك اوفر ابر افنا دخيبو افنا مستقبل. السلام عليكم ورحمه الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد. قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد. قد كان لكم آية في فئتين التقتا، فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين، والله يؤيد بنصره من يشاء، إن في ذلك لعبرة لأولي الأبصار. إن في ذلك لعبرة لأولي الأبصار. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث، ذلك متاع الحياة الدنيا، والله عنده حسن المآب. قل أأنبئكم بخير من ذلكم، للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله، والله بصير بالعباد. الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط، لا إله إلا هو العزيز الحكيم. صدق الله العظيم. بارك الله فيكم. الله سبحانه وتعالى من الشبر السهي قري قرآن تلاوة قرآن التوفيد عن خطة شمعنا تدشك أفنرى سورة آل عمران بارو نمبر آيات تكي إن شاء الله practice خطة تخبى سورة آل عمران 12 نمبر آيات تكي إن شاء الله أفنرى السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلاس النزور. الحمد لله فينا بلاسون. الحمد لله زر. جيف لكم إن شاء الله. إن شاء الله زر. ضاغر ضاغر. الله تعالى قبول. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للذين كفروا
فتوق لبون وتحشرون إلى جهنم وبئس المهاد قد كان لكم آية فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصرهم والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار ঠিক আছে ইনশাআল্লাহ আপনার মিডল হামজারে আরও প্র্যাকটিস হবে আপনার বারবার সেম মিস্টেকগুলো হয় ওটা একটু খেয়াল করবা ইনশাআল্লাহ প্রত্যেকটা হরফরে মানে তার মখরজ থেকে আমরা আদায় করার একটা চেষ্টা করতাম বিশেষ করে মিডলও অনেক সময় হামজা থাকে ওয়াও থাকে ইয়া থাকে এগুলার ক্লিয়ার করে আমরা পড়ার চেষ্টা করি আর এগুলো আপনার যত বেশি আমরা প্র্যাকটিস করবো যত আমরা মশ করবো এগুলো আমরা ইনশাআল্লাহ ঠিক হইব আল্লাহ তাআলা আমরা কবুল করতাম জিকে আমরা সাথে আপনার নেক্সট স্কলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি বারাকাতুহু আমরা নেক্সট স্কলার দিকে যাইব আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি বারাকাতুহু ভালো আছেন হুজুর আলহামদুলিল্লাহ আপনারা ভালো আছেন আলহামদুলিল্লাহ আপনার কত নম্বর তাই পড়তাম আপনি 14 নম্বর তাই পড়লেন تبير فوليوم رقم لك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب قل أو
قل أو نبي أو دوتا همزة يكون قل أ بدأ أو قل أو نبي أوكم قل أو قل أو نبي أو نا أو أو جي نبئكم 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 أو نبئكم جي نبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله بس ٹھیک ہے بار بار بارك الله فيك الله سبحانه وتعالى فنا تلاوت قبول قد ما شاء الله فنا سيئب مش دغري بار جستا خرسون اور بش خوري ان شاء الله پرکٹس اور با میڈل حمزہ رے خوب بش کھل خوري پرکٹ حرف رے ادا خورا چستا خوربا او انٹر پرکٹس اور با بش خوري ان شاء الله الله تعالى من قبول قبول قد نگم نشتم در نیکس کور اخر یاسون السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ہم نے نیکس کور دیگه زیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بلا سن الحمدللہ فنا بلا سن جی الحمدللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والله بصیر بالعباد الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم ٹھیک ہے ان شاء اللہ بارک اللہ فیک السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ اللہ سبحانہ وتعالیٰ فنا تلاوت قبول کرتا ماشاء اللہ اپنے صحیح ہوں شد غوری والا چیسٹا حسن شد و تلاوت اسے عرب شوری ان شاء اللہ پریکٹس اور با تلاوت خود تحبہ ان شاء اللہ اللہ تعالیٰ ہم نے شب قبول کرتا دیکھا ہم نے سدھر نیکس کو رکھ رہے ہیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ہم نے نیکس کو دیکھ جائیں اللہ اپنا ٹی وی ولیوم نے پلیز کمائی لگا إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما اپنے ریسٹ خوروں کا ان شاء اللہ اشو دینا ہے
আবার ট্রাই করবো ইনশাল্লাহ, যাতে আপনার অসুস্থ আপনি আল্লাহ তালা আপনার সেবায় কামিল আজিলা দান করতে। আমরা এখন নেক্সট কলের দিকে যাই, থেকে আপনার সাথে আপনার সম্মানিত করার হয়ে আসুন। সালাম আলাইকুম রহমতুল্লাহ বরকাত। সালামু আলাইকুম। আলাইকুম সালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। ভালো আছেন? আলহামদুলিল্লাহ। আপনারা ভালো আছেন? জি। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম। বিসমিল্লাহির রাহমানির রাহিম। أأسلمتم فإن أسلموا فقد اهتدوا وإن تولوا فإنما عليك البلاغ والله بصير بالعباد. ঠিক আছে ইনশাল্লাহ, বারাক আল্লাহ ফিক। ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহ বরকাত। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আপনার তেলাওয়াত কবুল করতে মাশাআল্লাহ। আপনি সাহেব শুদ্ধ করে ফেলার চেষ্টা করছেন, সুন্দর তেলাওয়াত হয়েছে। আরও বেশ করে ইনশাল্লাহ প্র্যাকটিস করবো, আর একটু খেয়াল করি, যত বেশি আমরা প্র্যাকটিস করবো ইনশাল্লাহ তত আমরা আরও তেলাওয়াত আরও সুন্দর হইব। আল্লাহ তালা আপনার কবুল করতে আমিন ইয়া রাব্বুল আমিন। আমরা এখন নেক্সট কলের দিকে যাই, থেকে আপনার সাথে আপনার সম্মানিত করার খেয়ে আসুন। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাত। আপনার টিভির ভলিউমটা প্লিজ মিউট হলো কা। হ্যালো, আসসালামু আলাইকুম। ওয়া আলাইকুম আসসালাম রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। ভালো আছেন আপনারা? জি হাজির, ভালো আছি আলহামদুলিল্লাহ। দোয়া করব আল্লাহ আল্লাহ তাআলা খবর করতে জি ফরিল কো ইনশাআল্লাহ। আচ্ছা হাজির, ইনশাআল্লাহ দোয়া করব। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম। বিসমিল্লাহির রাহমানির রাহিম। إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق
منهم وهم مغرضون. ٹھیک ہے سر جی، فرض کا ذلك بأنهم قالوا لم تمسنا النار إلا أيام مغدودة إلا أيام مغدودة وغرهم في دينهم ما كانوا يفترون فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه ووفيت يار مدى شمو الشوال جي ووفيت كل أتنا ووفيت يا ووفيت ووفيت بس انا استغفر الله بارك الله فيك الله سبحانه وتعالى من التلاوه تقبل الله ما شاء الله আপনি চেষ্টা করছেন একটা খুব বেশি প্র্যাকটিস করবা এটা ইম্পর্টেন্ট ও উফিয়াত না এটা ওয়াও ওয়া উফ ওয়াও বাদে ফা বাদে ইয়া ওয়া উফিয়াত কুল্লু নাফসিম মা কাসাবাত ওয়া হুম লা ইয়ুজলামুন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবাই কবুল করতে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা দুনিয়া আখিরাত কামে বিধান করতে আর রবের শরীর ইনশাআল্লাহ প্র্যাকটিস করবা প্র্যাকটিসটা হরফ ইনশাআল্লাহ প্র্যাকটিস করার চেষ্টা করবা সুমান দর্শক আমরা সময় শেষ হওয়ার কারণে আমি আর কল নিতাম পারবো না আপনার ভালো থাকা সুস্থ থাকা ইনশাআল্লাহ আগামীতে আবার আপনার সাথে দেখা হইব আজকে আমি এখানে বিদায় নিলাম আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু